كلها تاع التبرع بالدم. يسمى لقيت روحي ليبر ونقدر نجي جيت وراني نتبرع. يسمى الدم هذا يحتاجوه وراه كاين مونك. ما نعرف اليوم انا ما نحتاجوش كبر غدوه نحتاجو. يسمو دو بريفيرونس نديرو براسي. Un don égale sauver une vie. La différence entre ces types de prélèvements, donc ça vient du sang total. Toutes les cellules sanguines sont fabriquées au niveau de la moelle osseuse, au niveau de la moelle osseuse. Donc il y a des globules rouges, il y a des globules blancs et des plaquettes. Et puis il y a aussi un quatrième type de cellules, c'est des cellules souches hématopoïétiques qui vont permettre une greffe de moelle osseuse. Donc les plaquettes, elles sont utilisées pour éviter le saignement. Leur rôle, c'est d'éviter le saignement. Les globules rouges, c'est pour transporter l'oxygène, pour avoir une activité normale, une vie normale. Les globules blancs, c'est pour se défendre contre les infections. C'est-à-dire qu'après le prélèvement, on garde les plaquettes dans l'agitateur pour que ça s'agite. لازم في حركة دائمة وتعيش 5 أيام. Donc بعد 5 أيام c'est bon. لازم نعملوها. ماشي كيما الدم le sang total qui peut durer, qu'on peut congeler, qu'on peut garder très longtemps. Congeler, bon c'est particulier, mais qu'on يقعد في الفريجيدير 3 شهور. Donc لازم une organisation pour les prélèvements. C'est-à-dire il faut avoir un circuit, il faut avoir un réseau, un circuit entre la salle de prélèvement et les donneurs volontaires. Les plaquettes, quand on n'a pas de plaquettes, on a des taches, les taches des échymoses, mais الخوف الكبير هو ينزف في راسه يقدر يموت، ينزف sur le plan digestif يموت، في الرئة يموت. Donc les taches c'est pas grave, mais في الراس c'est très grave. أسبوع كامل وحنا مع هذه الحملة باش نجيبوا نستقطبوا أكبر عدد من المتبرعين، والحمد لله جاو متبرعين هنا على مستوى الكاك من أجل الصفائح الدموية. لازم نعرفوا باللي كاين دي مالاد هنا اوسبيتاليزي كما وضحت الطبيبة المختصة مسؤولة عن المصلحة. كاين دي مالاد هنا من مناطق الجنوب اللي يحتاجوا هاد لي بلاكات عندهم اشهر وما كانش متبرعين. لماذا هذا الصراحه هذا النقص هذا؟ لانه المواطنين مع ازمه الكوفيد خلاتهم يتخوفوا. كاين اللي يقولك خاف نروح نهز الكوفيد، واحد يقولك يخاف بعد من هذه لا ماشين باللي هي قادر تجيب له الكوفيد. حاولنا نوضحوا لهم باللي نفس الطريقه بالكوفيد ولا بلا كوفيد المتبرع راح يكون في ظروف واجواء خاصه، اللي هو بار اكزومبل انه يمد لي بلاكيت. كل واحد عنده لو ماتيريال تاعو نيسيسير وحده، سي جيتابل. معنى هذاك لو كيت راح يكون هذاك لو مالاد كي يخلص منه لي مالاد اوتوماتيكمون راح نطيشوه، ماناش راح نستعملوه لمريض واحد اخر. معناها ما يخافش خلاص المالاد. اذا على للكوفيد الناس راهي مدايره لي بافات، راه كاين تباعد، راهو كاين اجراءات وقائيه. ما امبوسيبل تسمى بربي ان شاء الله هذا المريض يهز لي كوفيد. ديجا نيه انه ينقذ مريض واحد اخر ويعطي له الحياه. انا نشوف بلي ربي سبحانه راح يحميه وراح يكون محمي. معكم متطوع من الصفائح الدمويه منذ 15 سنه. بون حنا رانا درك الله يبارك يعني رانا لمينا جروب، مش لمينا يعني تلاقينا كجروب ونطوعوا لهنا الكاك مكافحه امراض السرطان. هما يحتاجوا بزاف لي بلاكات، خاصه امراض السرطان تاع الدم وجماعه اللي يدير لاشيمي. انا نطلب من جميع الناس اللي نحات من قبل واللي يحس روحو بصحه جيده يتقدم لهنا الكاك، يديروا له لي زاناليز يفحصوه يعني يصلح ما يصلحش، وخاصه الناس اللي تصلح ما يزيدش يفرط في هذا التطوع تاعو. هي راهي كل شهرين يجي يتطوع. هذه الحملة اللي إن شاء الله أتمنى أنه الرسالة من خلالها توصل لكل المجتمع من أجل المشاركة في هذه الحملة، المساهمة في إنقاذ حياة المرضى، وأيضا يعني إعطاء رسالة حول الهبة التضامنية اللي يتميز بها دائما المجتمع الجزائري في مختلف المحن، ومنها يعني مساعدة إخواننا المرضى. نتمنى من كل المواطنين أن لا يبخلوا إخوانهم المرضى اللي يحتاجوا بصفة كبيرة، خاصة للصفائح
الدمويه اللي نعرفوا انه مده يعني صلاحيتها مده قصيره ما تتجاوزش حتى 5 ايام. عليه يعني المرضى دائما هم بامس الحاجه لهذه الصفائح الدمويه. ليصلكم كل جديد اشتركوا في قناة الخبر على اليوتيوب ولا تنسوا تفعيل الجرس.